جی ماڑے دوستو، اساں ڈڈیال سوں نکلتے آں، چکسواری جائی رہے ساں، تے راستے اس ویلے اساں موجود ہاں پلاک نے ایریا۔ تساں تکنے ہوسو، تساں نظر اچھنے ہوسن جی ٹرک اور گڈیاں کھلتیاں ہوئیاں۔ ادھر ویکھو تساں تے تساں کی عوام کافی نظر اچھنی پئی ہے، اتھے کھلتی ہوئی ہے۔ اے تساں تکو جی ٹرک، ٹرک تساں نظر اچھنی ہوسن بوریاں، اے جیہڑیاں بوریاں ہیں جی، اے چپساں نیاں۔ اور ٹرک تساں تکو فل کھلا ہویا آسمان والی سائیڈ۔ کدھر آئے ہو؟ ٹرک ڈھٹھا۔ کیہڑا ڈھٹھا سی؟ کل شامی۔ تے جیہڑے بندے اتھے آئے سن ٹرکے وچ، کتنے آئے سن؟ دو۔ بچی گئے ہو؟ ہاں، شکر الحمدللہ۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت ہی پھر حاضر ہاں جی اک نئی ویڈیو کے اندر۔ تے اس ویلے جیہڑا موجود ہاں جی، او اپنے گرائیں چ وی موجود ہاں۔ تے باقی موسم ویکھو ہے تساں، موسم جیہڑا ہے جی، او تاں انتہائی خوبصورت ہے۔ بن تساں تکو تے بنی سروال جیہڑا ہے جی، او ترے اس طرح جمیا۔ باقی او منجھ کی بڑی وی ہے، دو بڑیاں وا۔ تے باقی منجھاں جیہڑیاں ہیں جی، او انتظار کری رہیاں کہ اساں وی بناں تے پانیاں کی انجوائے کراں کہ پانی ہے کیسا۔ باقی گراں تساں ویکھو ہے تے گراں نی جیہڑی خوبصورتی ہے جی، او تے میں آخنا اپنی ہے۔ اور اس بنی نے کنارے تے گراں جیہڑا لگی رہا تے ماشاءاللہ بہت ہی خوبصورت لگی رہیا۔ اج اساں دیہاڑی نی لوئی چ باہر نکلتے آں، اور دیہاڑی نی جیہڑی لو ہے نا جی، او فریش فریش لو ہے، مطلب کہ تازی تازی لو ہے، کہ شامی آلی لو نہیں ہے۔ تے باقی او کھلتا موٹر سائیکل، جلساں ڈڈیال، تے پاپے ساڑا اتھا انتظار کری رہے۔ فائنلی اس ویلے میں پہنچی آیا جی زمان چوک نے ایریا، اپنے پاپیاں نے کول، تے اپر تساں تکنے ہوسو، تساں نظر اچھنا ہوسی ہے چھپر۔ کھانے شانے پہ ہوٹل جیہا اساں بنایا، اتھا نواں بنایا۔ تے باقی اے ویکھو تساں، تساں نظر اچھنی ہے جی چاہ، چاہ شاہ وی آئی ہے۔ باقی اے دانی بھائی اساں پیسے دے رہیا۔ دے نا۔ او گل تے سنو نا، کیا 1100 اک دتا، 650 اک دتا، وصول کیا ہویا؟ بنی گیا 1750۔ وصول کیا ہویا جی؟ اے نیکی نا زمانہ آ، 1750 دئی تے 1700 روپیہ دتا نے، اے کیا حساب ہویا؟ خوش نہیں ہونا پھر وی۔ جی، نہ، کس نا حرام؟ کولوں 1750 روپیہ دتا، 1750 دئی تے 1700 روپیہ کیتا، مکی کوئی فائدہ تھیا آ؟ چاچا، کوئی بہو ہے، نکا ہے۔ تے بہو نا، 1750 دئی تے 1700 روپیہ کیتا، کوئی فائدہ تھیا مکی؟ اے اج کل دے دور شکر نہیں کرنا کہ اے وی لبھی گئے۔ لبھی گئے۔ لبنے اے وی نہیں سن۔ اکے ہی ریکویسٹ کرساں بھینو بھراؤ، سارے بھیناں بھراواں کی اکے ہی ریکویسٹ ہی کہ دھار کدے کسے بندے کی نہ دیو، دئی 1750، تے وصول کیتا کتنا ہے جی؟ 1700۔ 1700۔ بھاویں بندہ اپنا ہی ہوئے، تاں وی نہیں دینا۔ جی؟ اپنا بندہ ہوئے، تاں وی نہیں دینا۔ کیا ہے؟ دھار۔ کسے کی وی نہیں دھار دینا، اللہ نی قسم ہے۔ اے تک چاچے کی دتا اپنے۔ سجا ہتھ سی تہاڑا۔ ہیں؟ سجا ہتھ سی نا۔ سجا، جے سجے تھے کیا کراں؟ جیہڑا ہمیشہ جیہڑا نا کھبے تھے کی لنگا ہے۔ باقی کیا شغل میلہ ہے؟ شغل میلہ ہی ہے، چاہ شاہ پینے آئی ہیں، پیسے جیہڑے 1700 لبھی آئے، کوئی چل، کوئی ڈسکی چ کوئی بڑے اپنے لیول نی پارٹی ہوئی سکنی ہے۔ 200 روپیہ کولوں بانا پیسی ہے، تے پھر پیزا ایسی ہے، ڈیل والا۔ ڈیل والا پیزا ہن 2800 روپیہ ہوئی گیا پاپا۔ 1900 والا۔ جی، یہ آئی، ریٹ چینج ہوئی گیا۔ 2600 والا۔ اے مڑ جائیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نہیں دینا پھر۔ سب کچھ کینسل آ۔ نہیں دینا۔ اے، اک جو ہور دھار لبنا پیا، واپس اسی دا پھر سوئی کوئی پیزے نے بارے سوچنے۔ چلو، تکو جی، کیا ہے گڑیا بندہ ہن۔ اے تے میں دینا کونی اپنے پیسے۔ تے باقی ویکھو، چاہ کسا پی رہیا، انہاں پیسے نہیں چاہ پی رہیا۔ گل باؤ، اے مکی کپ نہیں، اے 30 روپیے والا کپ نہیں، پتہ کتنے پیا؟ ہاں۔ اے 30 ہزاراں ہی پیسی چاچے نا کپ۔ کچھ بھی نہیں ہونا، کچھ بھی نہیں ہونا، اللہ نا شکر ادا کریا کرو۔ پانچ چوک سوں اساں نکلے تے اس طرح آئی گئے ہیں جی ڈڈیال۔ ڈڈیال سوں اج تھوڑے اگے آئے ہیں، چوکے سوں اگے نکلتے ہیں جی۔ اتھا رش جیہڑا ہے جی، او کافی زیادہ عوام ساں کو اچھا نظر دے رہی ہے۔ ادھر ویکھو ہے، تے ادھر وی ویکھو ہے۔ باقی دانی تے گیا، دانی اندر کیا تھی؟ اللہ خیر ہی کرے، آج مٹھائی کھواسی ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے استاد جی؟ ٹھیک ہو؟ کیا ٹھیک ہے؟ کیا نام ہے بھائی تہاڑا؟ شامو خان۔ یہ کیا نام ہے جی؟ نواں آیا۔ اور سناؤ؟ کتنے ہی ہونے ہو؟ اپنی شاپ ہے۔ کم کیسا جائی گیا؟ شکر ہے۔ ماشاءاللہ۔ آپ اپنا گپ شپ ہوئی گئی، باقی وہ عوام ہے۔ تے دانی بھائی جیہڑا ہے جی، او سا اندر گیا ٹھیا۔ اج سموسے شموسے کھوالسی ہے۔ ویکھو ہن کرنا کیا۔ ہاں دانی بھائی، چاٹ کھوالسو۔ چاٹ۔ میں ڈنڈا کوئی، شامو ڈنڈا کوئی رکھیا ہوئے؟ ڈنڈا کوئی تھا؟ چاٹ ساں تکی کنو جی، آئی گیا ہے۔ اے چٹنی آئی گیا، اے سموسے۔ یہ چاٹ سی ہے۔ او چھولے مسی گئے تے تاں نہیں چاٹ بنائی۔ ماڑے خیال اساں جا بنانی پیسی چاٹ، او اپنی بنانی پیسی، نہ کہ کرنا پیسی، تروڑنا پیسی، تے باقی سی سیٹ ہو چاٹ بنی جاسی۔ مکس کری تے۔ کھاؤ ہے۔ کلا کلا کھائی ٹری پیساں۔ تو باقی اسی پتہ سی ظاہر ہے میں چاٹ شاٹ کھانا کونی، تو اس وجہ سے چاٹ آخی نہیں ہے۔ ظاہر ہے پھر اساں ترے جیڑی ہے نا، یہ ہوئی کیا چیز کھاں۔ اے نہ اس وجہ سے سسٹم کیتا ہے۔ باقی ہن اساں کھائی پی گھننے آں۔ جی ماڑے دوستو، اساں ڈڈیال سوں نکلتے ہیں، چکسواری جائی رہے ساں، تو راستے اس ویلے اساں موجود ہاں پلاک نے ایریا۔ اساں تکنے سو تساں نظر اچھنے ہوسن جی، ٹرک گڈیاں کھلتیاں ہوئیاں۔ ادھر دیکھو تساں، تے تساں کی عوام کافی نظر اچھنی پئی ہے، اتھے کھلتی ہوئی ہے۔ اے عوام اتھے کیاں کھلتی ہے کہ اتھے ہویا جی ایکسیڈنٹ، ایکسیڈنٹ جو ہے نا، او جی بہت ہی خطرناک ہویا۔ ٹرک جیڑا ہے سی نا ماربل والا، او پرتن گیا۔ تے اے ویکھو تساں کی سارا سامان اتھے نظر آئی رہیا سی، اے سامان جیڑا ہے جی انہاں کڈیا۔ باقی او جیڑی عوام ہے نا جی، او اتھے کھلتی ہوئی ہے کہ اس ٹرک شرک کی جیڑا ہے جی او باہر کڈیا جائے۔ مشین وغیرہ آئی رہی ہے، مشین ہن کہڑے پہنچی ہے، ذرا مشیناں سے بغیر اے اتھا ٹرک نکلنا کونی ہے۔ اس واسطے ہیوی مشین چاہیے ہوسی ہے۔ تساں پتہ ہے کہ کوئی نکی گڈی تے ہے کونی ہے جیڑی اساں ٹریکٹر یا بکلے نال جیڑی ہے جی او اساں سدھی کری ہوساں۔ ٹرک تساں پتہ ہے کتنا اس نا وزن ہونا، پچھے ایک ٹرک ٹٹھا سی ہے کوٹلی، تو اسی کتنے دیہاڑے لگی گئے سن باہر کڈنے کی۔ اس واسطے ذرا انہاں ہیوی مشین منگوائی سی، پھر ٹرک نکلتا سی۔ تو باقی انہاں اساں جلنے آں اگے تے دیکھنے آں جی کیا صورت حال ہے۔ تے باقی آوے سامان تساں تکی کنو، اکثر ذرا ٹرکاں شرکاں لے اگے پچھے جانے، تے اس سامان وغیرہ نی جیڑی ہے نا جی، او ضرورت پینی ہے۔ اے جا سامان جیڑا ہے نا جی، او سارا چپس والا ہے۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جی، الحمدللہ۔ کیا نام ہے پرونا؟ شعیب نام۔ کے جا سوں؟ جی؟ کے جا سوں؟ چڑوئی دی۔ چڑوئی سوں ہو؟ جی ہاں۔ میں سمجھا اتھا نے پلاک نے۔ جی، جی۔ تے تساں اج کدھر آئے ہو؟ وہ ویسے روڈ پر گزرا نا سی۔ سپیشل اس ایکسیڈنٹ بجھی تے آئے ہو یا؟ جی ہاں۔ چڑوئی سوں؟ جی۔ تے تساں کوئی ٹرک شرک رکھے ہوئے کیا؟ جی نہیں۔ پھر کوئی ہے سی کس طرح؟ ویسے ہی روڈ پر جانے سے آئی۔ کوئی جائی رہے سو؟ ہاں، میرپور جلے۔ اچھا، میرپور جائی رہے سو۔ جی ہاں۔ تے تساں وی ایکسیڈنٹ تکیا تاں پھر تساں کھلی گئے ہو؟ ظاہر بات ہے، اساں تکنے خوف لگنا۔ تے کیا بائی رہے ایکسیڈنٹ نے بارے چ؟ بس یہ ساڑیاں روڈاں نے حالات بہت زیادہ خراب ہیں۔ ظاہر بات ہے، تھلے بہت بڑی کشتی ہے۔ جی۔ حادثہ جڑا ہے وہ کم ہو سکنا پیا، بچی سکنا پیا، نیچا نہ جایا۔ بالکل۔ پھر بھی اللہ نا کرم ہے کہ جان نا نقصان نہیں ہویا گڈی نا۔ اے لاکھ سال شکر ہے، باقی ٹرک والا جڑا جو تیار ہو جاسی ہے۔ جی ہاں۔ تکنے سو ہور ٹرک شرک جڑے ہیں جی، او اتھا کھلتے ہیں، انہاں نے ڈرائیور جڑے ہیں جی، او آئی رہے اتھا تکنے واسطے۔ اے پاپا شاہ جڑے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کدھر جائی رہے ہو؟ کیا ہویا؟ ایکسیڈنٹ ہویا نے اتھے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ کیا نام ہے پرونا؟ جی؟ کیا نام ہے پرونا؟ عتیق۔ کیا جا سوں؟ سری ستر۔ تے یہ ٹرک ہے، ایک اس نے؟ یہ ڈونگی دا۔ تے او بھی ادھر نہیں ہے؟ وہ بھی اتھے نہیں ہے۔ تے تساں یہ حادثہ بجھی تے اتھے آئے ہو؟ جی ہاں، وہ بھائی لگنے۔ جی؟ بھائی لگنے۔ بھائی لگنے؟ جی ہاں۔ تے کہڑے ٹائم کوئی واقعہ ہویا؟ یہ شامی 6 بجے۔ کل؟ کل شام 6 بجے۔ کوئی پتہ ہویا ہے کس طرح واقعہ ہویا؟ یہ سٹیئرنگ لوز ہوئی۔ تے جڑے بندے تھے سن ٹرکے وچ، کتنے سن؟ دو۔ بچی گئے ہو؟ ہاں، شکر الحمدللہ بچی گئے۔ تے ٹرک کدھر کدھر جائی رہیا سی ہے؟ یہ کریٹا جائی رہیا سی۔ کریٹا جائی رہیا سی ہے؟ جی ہاں۔ میرپور سوں؟ جی ہاں۔ کہڑا سامان خرید رہیا سی ہے؟ چپس۔ تے ٹرکاں نے اکثر اساں تکے حادثے وغیرہ جڑا او ہونے ہونے ہیں، خاص کر موڑاں وچ۔ کیا وجہ اس نی؟ بس یہ اللہ نی طرفوں جو لکھیا ہو تو ضروری ہے۔ اے تساں تکو جی ٹرک، ٹرک اس نظر اچھنی ہوسن بوریاں، اے جڑی بوریاں ہیں جی، اے چپس آلیاں، اور ٹرک تساں تکو فل کھلا ہویا آسمان والی سائیڈ، ٹائر اس نے جڑے ہیں جو آسمان والی سائیڈ، باقی تساں تکو عوام علاقہ وچ آئی ہے ٹرکے شرکے تکنے واسطے کہ اس ہن ٹرکے باہر کسے کڈیا جائے۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ کدھر آئے ہو؟ ٹرک ڈٹھا۔ ٹرک ڈٹھا؟ کہڑا ڈٹھا سی؟ کل شامی۔ کل شامی تو ہن تساں آئے ہو؟ کل شامی ہوئی تے گیا نا۔ کل شامی بھی ہوئی گئے ہو، تو ہن پھر آئے ہو؟ مسجد کون گئے ہو؟ بس چھٹی آئی، مولوی دی شادی پہ گیا۔ مولوی دی شادی کھانے؟ جنازے۔ جنازے پہ گئے ہوئے ہوئے۔ بھابی سو؟ کنا گیا؟ نام کون بیان؟ نام کون بیان؟ موہت۔ موہت۔ ثاقب کیا لگنا؟ ثاقب ماموں۔ ماموں۔ اے ٹک ٹاک نیاں ویڈیو سب بنانے ہونے ہو؟ نہ، اے نہیں۔ اے نہیں؟ او دوئے نکے۔ اچھا، او دوئے نکے۔ اے تھا جی، ٹرک شرک ٹٹھا ہے، ہن پاپے شاپے رسے شسے بائی لے لوئے نے۔ باقی او پچھے مشین وغیرہ بھی آئی گئی ہے، بکلین وغیرہ۔ تے سامان جڑا ہے، نیچے تساں تکو ٹٹھا ہے۔ تے سارا رسا وغیرہ بائی رسن۔ تے پھر اس ٹرک کی باہر کڈیا جاسی۔ جی ماڑے دوستو، اساں ٹرک کولوں نکلے ہاں، ہن اساں اگے آئی گئے ہاں، اساں تکنے سو بیک سائیڈ اساں کی نظر اچھنی ہوسی ہے، بکلین مشین آئی گئی ہے۔ اسی ہن ذرا تھوڑا ٹائم لگی جاسی، کیونکہ رسے وغیرہ بائی رہے، اور رسے جتنے ٹائٹ باسن پھر ذرا او ٹرک نکلسی ہے۔ تو باقی آ دانی بھائی بھی ہے جی۔ تو باقی آ چاچا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے چاچا؟ ٹھیک ہو؟ اج اساں جائی رہے ساں چکسواری آلی سائیڈ۔ تے تساں وی نال سو سارے۔ تے پچھے اساں تکیا ٹرک ٹھٹھا، ہن مشین وغیرہ وی آئی ہے۔ خوفناک حادثہ نہیں سی، مگر اللہ کیتا تے بچت بچائی ہوئی گئی ہے۔ جی۔ اے خالی اس سٹیئرنگ جڑا پلے جڑا ختم کری گیا، نیٹ ترٹی گیا۔ ٹھیک ہے۔ تے آرام نال بن لمنے نال لما پئی گیا۔ ٹھیک۔ تے بندے سن صحیح سلامت، ٹھیک ٹھاک۔ یعنی بچی گئے؟ اتھے موجود کھلتے بندیاں نال گفتگو کیتی ہے، انہاں آکھیا جی ٹھیک ٹھاک بچی گئے ہیں، کوئی ذرا رگا بھی نہیں لگی ہے۔ اس طرح پتہ لگا کتھے چائی تے اساں بن رکھیا۔ تے ٹرکاں نے بندے کتھے سن؟ تے ٹرکاں نے بندے اتھے کوئی پلاکاں نہیں دسنے، اتھے چکسواری نے ایریے، اس نے ایریے، نیڑے ایریے۔ اتنی پھر سری مندی نے ایڈریس نہیں پوچھیا انہاں کولوں، اس میں بندے پتہ خوفناک جڑے جنے ڈرے وکے۔ ٹھیک، خوفزدہ ہوئے ہوئے۔ خوفزدہ ہوئے ہوئے۔ تے میں ظاہر اتنا نقصان ہوئی گیا ویرا۔ میں ہن کیا پوچھنا، پوچھیا روٹی شوٹی کھاسو، آنے کھائی پی رہے ہیں۔ جی۔ تے ہور بندہ کیا کری سکدا؟ چلو ہن اللہ بہتر کرسی ہے، او بکلین وغیرہ بھی آئی گیا جی۔ دوئی بکلین تے اے چنگا ہویا کہ جانی نقصان نہیں ہویا۔ جانی نقصان نہیں ہویا۔ مالی چلو جو ہویا، چلو ہو جاسی ہے، اللہ بہتر کرسی ہے، پورا ہو جاسی ہے، ذرا کم شم کرسن اگے سسٹم پورا ہو جاسی ہے۔ تے باقی دانی بھائی، تساں کیا بانے اس بارے؟ یہ بانے روزمرہ روز کوئی نہ کوئی حادثہ ہونا پیا، تو کیا وجہ ہے؟ اتھا سیفٹی وال ہونی سی تے مے بی کہ ایکسیڈنٹ نہ ہویا۔ کیڑی کیڑی جگہ لان کی گل ہو؟ ذرا جتھا ضرورت ہے اتھا سیفٹی وال ہونے چاہیے نا، اتھا ضرورت سی ہے۔ اتھا تو ضرورت ہی، لیکن یہ گل ہو پورے علاقہ ہی پہاڑی ہے نا، پہاڑی علاقے کتنا سیفٹی کی نہ، یہ تو میدانی سی ہے، ساں تک ہے۔ وہ یہ میدانی ہے، ہن سو حساب لائی کتنا جڑا ہے نا، کتنا کس کی دعا کیتا جائے۔ ویسے اس ایریے تکیا ہے جی، جڑے ایکسیڈنٹ ہونے نا، او زیادہ ٹرکاں وغیرہ نے ہونے۔ ہاں۔ سپیڈ بریکر بھی کونی، زیادہ تر میں تکیا اسی کہ سپیڈ بریکر کونی۔ ٹھیک ہے۔ کیونکہ ہر پتہ نہیں روڈاں نویاں بنائیاں، سیدھیاں سیدھیاں روڈاں ہی، تے سپیڈ بریکر میں نہ چیز ہی کونی ہے۔ باقی ہن اساں تکو جی بکلین شکلین جڑی ہے نا، او ہن منہ اس سیدھا کیتا ہے بنا آلی سائیڈ۔ تے مالے ہن ٹرک شرک منہ شوں بس نا، مے بی کوئی چانس ہے ٹرک وغیرہ جڑا ہے جو او نکلی جاسی۔ اے ایک اور تھا ہن بکلین والا آئی گیا، تے باقی او بکلین ایک لگی ہوئی ہے، پاپا شاپا اور جائی رہے جی، پانی شانی انہاں کھڑیا ہے۔ جی ماڑے دوستو، اساں اج پروگرام ایسا جو چکسواری نا سی، تے راتی اساں تکیا ٹرک نا ایکسیڈنٹ۔ اسی تکیا نا پھر ساڑا جا دل کیتا کوئی ہے کہ اساں اتھوں اگے جاؤ، تاں پھر دل یہ کیتا ہے کہ اساں اتھوں واپس ہو جاؤ تے ڈڈیال اپنے شہر چلے جاؤ، کیونکہ یہ جے حادثے تکے نا تاں ویسے ہی بندے نا دل نہیں کرنا کہ کدھر جائے۔ تے ہن اساں اتھا پلاک پلا پر واپس آئی گئے ہاں۔ تے باقی اے تساں تکی سکنے ہو جی، موسم اتھا شام نا ٹائم ہے، ہلکی ہلکی عوام جائی رہی ہے۔ تے باقی پل جڑا ہے جی، او تے ہلی رہیا۔ باقی او اساں تکنے اس ویلے تساں کی نظر آئی رہی ہوسی ہے گڈی دے نال ہی، تساں تکو تساں پاپا نظر آئے، جو تساں اتھا کوئی شوٹنگ وغیرہ ہوئی رہی سی ہے، شوٹنگ وغیرہ مکمل ہوئی گیا۔ تے باقی پانی تساں تکو پانی جڑا ہے جی، او تے لہی گیا ہے۔ تے او پار تساں تکو تساں کی نظر اچھنی ہوسی ہے، کنک شنک جڑی ہے نا جی، او نا جمی رہی ہے۔ اے تھوڑا جہا اساں تساں کی سین دسیا جی، نیچرل بیوٹی نا۔ ماشاءاللہ پلاک نے ایریا آئی جو اتھا جڑے سین ہونے جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت ہونے ہیں۔ باقی اس حادثے پر اساں افسوس ہی کری سکنے ہیں کہ اللہ تعالیٰ یہ جیاں حادثیاں سوں تعالیٰ اساں کی بچیا اور محفوظ رکھیا۔ اے چنگا ہوئی گیا کہ اتھا کوئی جانی نقصان نہیں ہویا، باقی مالی نقصان ذرا تے او ہویا ہی ہے۔ ٹرک بن ٹٹھا تو اس نا مالی نقصان تے ہوسی ہے، باقی جا سامان وغیرہ اس نے اندر ایسی ہے، او تے نقصان ہے ہی ہے۔ تے باقی اساں اجازت کنے، اساں اس دعا ساں خدمت، اسے طرح اساں نئی نئی ویڈیو کے اندر حاضر ہونے سے۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔